من جیڑگا اتاں۔ ملوریانی بالواں پہ گیگ ءُ گم، سرجانی سنٹ مولدیں شکم، ہر آبشاریں ساہتانی نیپگانی موجری، تہاریانی زاپران منتیں سپائیاں پہ صبر آشکار اتاں۔ زمانگانی شرک ءُ پالاں باریانی وام پر، منی قطار ءِ درائیں تیراں یک یک ءَ نام پر۔ ہوا ءُ آدم ءِ شکستیں حاکمی ءِ جنگ بی، ہدا سلاہاں دور دا۔ بہشت کور دیمی میتگی، چہ دمک آشنائیں گلہاں ربیدگی۔ دریگ ءُ در لکوشتگاں۔ تمامیں رہگوزوک جاندریں تماشاہاں پریبیاں۔ ہمک دمان ءَ زندگی ءِ ریپ بی پہ مطلبی ءُ راہسرانی بے مرادیں چم انگہ برانگاں۔ دو بیمناکیں مردمانی جون مان داشتگاں۔ جنازہانی آلواں، کپودرانی زیمراں، جنکوئی ءِ سنگہانی کندگاں، ابیتکیں ماتی ءِ مریدیں داگ داگیں دیدگاں۔ ہزار بے مرادیں بچ گوں انیاں، گوں دید تراولیں بشارتاں۔ ابد قرار ءُ واہگ ءِ زمین دوبارہ مازرا۔ شپانی رازداری ءِ کچک ملامتیں دلاں۔ امانتانی نازبواں نرم نرما ایر دا۔ قبر کن۔ نپس چہ مدتاں نہ کشتا کہ گوات ءَ بو کتا۔ وہدے چم سنگ سیاہ بوتگاں۔ ما درست یک وڑا ءُ یک یک ءَ مرتگیں، پہ جنت ءَ سفر کتا۔